ڏاڏا. جي ڏاڏا. مون نه هڪڙو تنهنجي لاء بهترين بندوبست ڪيو آ، سيارو لڳو پيو آهي، تنهنجي شادي ٿو ڪرايان ڏاڏا. شادي ٿو ڪيا بات هي ڀائي. واه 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 واه. پوء ته بهت جو ڏسڻ ثواب يار. شادي ٿو ڪرايان. ٿيو ڇا، ٿيو ڇا اوهان ٻنهن کي؟ ڏاڏي جي آئون شادي ٿو ڪرايان، جواني آ ڪاڪي جي. هن جي شادي؟ ها ڇو؟ هڪڙو پير قبر ۾، شادي؟ ۽ تون وري ناراض آهين ڇا؟ ناراض چاچا اڇي ڏاڙهي آهي. اڇي ڏاڙهي تي به تون هسي پيو ڇا؟ سيارو لڳو پيو آهي ته. سيارو لڳو پيو اڳي هڪڙي شادي اٿئي نه. اڙي اهي ته پوء ٻه پڙ ڪري سگهي ٿو، ٽي به ڪر، چار به ڪري سگهي ٿو، پوء ٻڍو ٿئي ڇا؟ اهي ته هن کي ڏيندو ڪير؟ اڙي چريو آهين ڇا؟ ڪاڪو وڏو کپتي آهي. ماڻهو ڪاڪي کي پسند ٿا ڪرن. ڪاڪا مائي هڪڙي آهي توکي پسند ٿي ڪري. تون ڀلا نابينا آهيان؟ نه نه سڄي آهي. ها هن کي پسند ٿي ڪري. ها ڏي منهن ڪاڪا ڦٽائي پيو. يار تون ڇوڪرو ماڻهو تون اهي ڪم ڦٽائيندو نه ڪريو آهي. ڦٽائيندو نه. ۽ هيڏا ڇوڪرا ڦٽائيندا آيا ڪم ڇا جي لاء ٿا ڪريو؟ منهنجي ڳالهه ٻڌ. ٻڌاء ته ڇا جي ٻڌاء. منهنجي ڳالهه ٻڌ. نه نه منهنجي ڳالهه ٻڌ ٻڌ. سج ڪنهن ٽائيم رات جو اڀري ته ڪونه اڀرندو نه. هاڻي جواني ختم ٿي وئي آ، پوڙهو ٿيو شادي ڪير ٿو چئي هيڏا ڏس ڀلا مان هون منهنجو ٻچا ڪير چئي ٿو ڪجي. ڏاڏو ڏس ڪاڪي جي جواني اچي پئي. ڏاڏا ڏاڏا هي تنهنجو ڪم جو ڦٽائي هن کي ماري ته ڀڄا. اري مکڻو ڪا ڇا ٿئي. چريو آ ٿيو. چريو ڇا جو آهي. شادي نه ڪريان ته پوء. شادي نه ڪراء هن جي. اري بابا تون ڪير آهين.